دا مقبوضہ بلوچستان ءِ۔ اینو دوشنبے نا دے 28 اکتوبر سال 2024 ءِ۔ بلوچستان ٹوڈے آن اینو نا علاقائی احوال آتتون نما میزبان الیاس بلوچ حاضر ءِ۔ کیچ و سبی آن مسہ ورنا ءِ پاکستان نا فوج و خفیہ ایجنسی والاک اغوا کرینور۔ واشک، پاکستانی فورسز آتا زمینی و فضائی فوج کشی برجا۔ بلوچستان، بی این پی نا رہنما غا مقدمہ و اوتے دزگیر کننگ نا خلاف مچ آ بلوچستان نا پریس کلب آتا مون غان مچی اڈ تننگا و سردار اختر مینگل و ننے آنبار انگا پر ایمنی اٹ سیاست کروکا کارکن آتا ہراتا دوتیٹی ہچو ہتھیار افک، ہم ریاست نا سلوک ظالمانہ ءِ۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ۔ نوشکی، بلوچ یکجہتی کمیٹی نا پلو آن جبری گوئنگ و لس مخلوق ءِ جعلی مقابلہ غاتیٹی کھسفنگ نا خلاف ریلی کشنگا، مچی اڈ تسو۔ خاران، ارا دے ٹی عبیداللہ ءِ پاش کتوس و بی وائی سی نا خلاف ایف I R آتے واپس ہلتوس تو اوک سخت و گام ہرفور۔ بلوچ یکجہتی کمیٹی نا پریس کانفرنس۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ و شاہ جی صبغت اللہ نا پنک ہم نیکٹا نا فورتھ شیڈول اٹی شامل کننگانور۔ بلوچ یکجہتی کمیٹی تون اوار ایلو سیاسی سماجی تنظیم آک اوتا پن تے درج کننگ نا مذمت ءِ کرینور۔ خاران، مذاکرات آک بے سہب مسو، عبید اللہ نا پاش کننگ و ایف I R ختم کننگ اسکان دھرنا برجا سلوئے۔ کیچ اٹی سلاہ بند آ جتھہ غاتا نیمہ غان فدا حسین نا کھسفنگ نا خلاف اوتا خاندان والاک و بلوچ یکجہتی کمیٹی نا کارکن آک ریلی کشار و مچی اڈ تسر۔ جبری لاپتہ سہیل و فصیح نا پاش کننگ کن 1 و 2 نومبر آ جامعہ بلوچستان ٹی ارا دے ئی ءُ کیمپ اس خلنگو، وخت اس کہ داکان بیدس ایلو شہر تیٹی مچی و ریلی کشنگوئے، ہندن ایکس آ کمپین چلیفور۔ بساک۔ کوئٹہ، پشتونخوا ملی عوامی پارٹی نا چیئرمین محمود خان اچکزئی پشتون علاقہ غاتیٹی بدامنی نا خلاف 9 و 10 نومبر آ لورالائی ٹی اولیکو جرگہ ءِ اڈ تننگ نا اعلان ءِ کریر۔ کاہان ٹی ڈیتھ اسکواڈ نا اڈہ غاتا جلہو آتا ذمہ واری ءِ مننہ، بی ایل اے۔ ہامون ماشکیل، ننا قبائلی ملکیتی لیتھیم الاٹمنٹ نا اجازت کس اسے تفرون، اسفندیار یار محمد زئی۔ واشک، تیل بردار آ زمبیات ڈرائیور آک روڈ ءِ تفیر۔ بلوچستان نا ضلع کیچ ئنا علاقہ تربت آن 25 اکتوبر نا ننکان پارہ کہ پاکستان نا forces, F C, I S I و پولیس چھاپہ خلسہ چاکر فدا احمد نا مار پنی آ ورنا ءِ دزگیر کریر، لاپتہ کریر، وخت اس کہ دا وخت آ او چنا و زالبول آتے ہم پارہ لٹ کٹ کرینور۔ کیچ ئنا علاقہ کیکن آن معلومداری رسینگانے کہ برجا تو ئنا 18 تاریخ آ عطا محمد پنی آ بندغ ءِ ہمو وخت آ فورسز آک اغوا کریر کہ اوک تینا اراغا ہنارہ، وخت اس کہ اینگ پاکستان نا فورسز آک سبی ٹی جاور دلاور نا مار پنی آ بندغ ءِ ہم پارہ دزگیر کرینو و اونا ہچو ڈس اس اف۔ بلوچستان ضلع واشک نا علاقہ راغ بمبکان و آس پاس نا مشی آ علاقہ غاتیٹی ہنوکا ارا دے آن پاکستان نا زمینی و فضائی فوج کشی برجا ءِ۔ پارہ کہ ہیلی کاپٹر آک ہنوکا ارا دے آن دا مش تیٹی بمباری کننگور، واہم نسخان آتا بارو اٹ معلومداری رسینگتنے۔ بلوچستان نیشنل پارٹی مینگل نا توار آ مچا بلوچستان نا چنکا بھلا شہر تیٹی مچی اڈ تننگا و ریلی کشار۔ ہندن اوک اعلان کرینر کہ 30 اکتوبر آ مچا بلوچستان نا شہر تے بند کرور، وخت اس کہ 2 نومبر آ بھلا کسک بند مرور۔ نمے ہم سما ءِ کہ اسلام آباد ٹی اوتا خلاف دروغ نا ایف I R کاٹ کننگانے و اختر لانگو تون اوار اوتا رہنما تے دزگیر کرینر۔ بلوچ یکجہتی کمیٹی نا پلو آن لاپتہ بندغ آتا پاش کننگ و جعلی مقابلہ غاتے توننگ کن نوشکی ٹی ہم مچی اڈ تننگا و ریلی کشار۔ بلوچ لبریشن آرمی نا ترجمان آزاد بلوچ برجا تینا بیان ٹی پارینر کہ کوہلو نا علاقہ کاہان ٹی ریاستی ڈیتھ اسکواڈ نا سرغنہ اختر شیرانی نا ٹھکانہ غاتا ہنوکا ارا دے آن مسلسل اوک حملہ کرینو، ہراٹی اوتے نسخان رسیفینور۔ گوادر جیونی ٹی بھاز ئنا شکار کروکا عبدالباسط ءِ فائرنگ ٹی کسفینو، واہم سما متو کہ اودے انتئے خلکور۔ حب درگاہ شاہ نورانی آن واپس بروکا زائرین آتا بس چپی مسک، ہراٹی چناس کسک و 20 آن گیشتر بندغ آک ٹھپی مسو۔ لورالائی ڈیرہ غازی خان روڈ چپلی پول ئنا حد آ ارا موٹر سائیکل ڈکھ لگار کہ ہراٹی اسماعیل نور خان نا مار پنی آ بندغ کسک، وخت اس کہ تاج محمد پنی اس ٹھپی مس۔ ضلع کیچ ٹی محمد یاسین نا مار سکنہ مند ڈل سر پارک ءِ تینے لوپ کرینے۔